جگ گلاس گھنو، لوہے نال پیسہ نال۔ پیالے گھنو، جگ گلاس گھنو، چھاݨے گھنو، پیسہ نال، چپلاں نال۔ پیالے گھنو، پیالے۔ جی، جی۔ اے تھولا کباڑ میݙا پیو گھنسیں؟ ہاں، میݙی بھیݨ، کیوں نہیں؟ اچھا، ہاں، میݙا بھرا۔ اے صبر کریں۔ اے پیو چا گھن۔ تیݙے تے انصاف ہے میݙا بھرا، جتنا نہ تھیوے۔ ہکو منٹ، ہکو منٹ۔ بی بی، پیسے گھنسیں یا پیالے ݙیواں؟ پیسے ݙے چا۔ ہاں، پیالے تے انہاں دے ہکو پیالہ تھیسی یا ݙو اڄ کل۔ کتنا دا ہے؟ اے تقریباً ہݨ تھیندے تاں 80 روپے دے ہن تے میں 100 روپیہ تہاݙا لیساں۔ اچھا، 100 روپیہ ݙے چا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ اے گھنائے چا۔ ہاں، ݙے چا میݙے بھائی۔ گٹو تیݙا ہوسی پیا متاں۔ بھیݨ، ٻیا گٹو میݙے کول کونی جو میں ہݨ اے کراں۔ اچھا، خیر۔ آندے ویندے گٹو ݙتی ویساں تہاکوں۔ اچھا، خیر ہے۔ ہاں، ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پیالے گھنو، لوہے نال، چپلاں نال۔ کباڑ تاں گھدم، ݙیکھاں نقصان ہی تاں نہ آیا۔ پتہ نہیں لڳدا۔ ݙیکھاں سامان کوں چیک کراں، 100 روپے دا جو گھدم۔ او گولڈ۔ اے واہ میݙا اللہ۔ اڄ تاں ݙیہاڑی ݙتی ہے تے کھڑوتی جھاں تے ݙتی ہے۔ بس ٹھیک، انہاں کوں چا وچیساں نا۔ نہیں، وچیندا نہ، وچیندا نہ۔ اے انہاں دی امان ہے۔ میݙیاں نکیاں نکیاں ٻچیاں ہن، اے انہاں کوں واپس کر آساں۔ میݙے تے ایہو کباڑ ڈھیہ ڳئے، 20، 30 روپے تھاؤں بچ ویسن۔ مالک رزق ݙیوݨ والا۔ اے وینا تے اس باجی کوں پچھا ولا کے ݙے آنا۔ میں اللہ پاک اے رزق ݙیوݨ والا، کے تائیں میں کھاساں کہ انہاں دی اپݨی امان ہے، پچھا ولا کے ݙے آواں۔ ہوئے ہوئے۔ ہوئے۔ ونڄ بوہے تے۔ کیڑھا ہے؟ ہک منٹ ٻاہر آوے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کوئی ٹائم ٹیبل ہے کہ نہ؟ ہاں، مگھ ہتھ نہیں گھندے ہو۔ لالا، میݙی ڳالھ تاں سݨ۔ ڳالھ دا کیڑھا سݨ؟ اے ݙوپہر تے کوئی نہیں ݙتے اللہ دا بندہ۔ یار۔ کوئی ٻیا مخ تاڑا کرو۔ یار، میݙی ڳالھ تاں سݨ۔ ڳالھ کیسے دی سݨاں میں؟ تے کوئی شرم تے حیا نہیں آندا۔ بڑا ہک منٹ چپ تاں کر۔ اندروں نکتے توں کاوڑا ہے۔ ہاں، تے کاوڑا نہیں تے۔ او میݙا بھائی، میں فجر لین تے ٹپا، میں باجی کول کوئی کباڑ گھدا ہئی۔ اچھا۔ تے اے تہاݙا سامان وچ ودا ہئی تے میں آکھیا بھئی کے تئیں میں کھاساں، میݙیاں نکیاں نکیاں ٻچیاں ہن۔ وانا۔ تے اے تہاݙا وی سامان ودا ہئی، میں تے اس مارے ول آیا، توں تاں ٻاہر نکتے تے میں بےعزتا کرݨ لڳ ڳئے۔ وانا۔ کے؟ اے فجر ویلے کیسے ݙتی ہے؟ کباڑ ݙتے ہن۔ اے کیویں کباڑ ݙتے؟ اے ݙیکھ۔ ہاں، حال وہ کے؟ 12 لکھ روپے دا سامان تے نال ݙے چھوڑے۔ اے اللہ ڈھیک ݙیوی، میݙا بھرا تے اللہ ٻہوں ݙیوی۔ توں ڈھیک تاں ݙیوے، لیکن تیکوں شرم حیا نہیں آندا؟ میکوں بڑا، میں کیڑھا پتہ ہے جو کٻاڑ اچ میں رکھا ہئی، میں تاں خیال لڳا ڳیا۔ نہیں، ہن جو بوتلاں تے کجھ آ نا تساں کٻاڑ ہی رکھے کرو۔ ہے، اللہ ڈھیک ݙیوے، اللہ ٻہوں ݙیوے۔ اللہ ڈھیک ݙیوے۔ او چاہ بوتل تے روٹی شوٹی دا کھاں۔ حکم ہے۔ اچھا۔ یار ناراضگی معاف۔ نہیں، نہیں، خیر ہے، خیر ہے، کوئی نہیں۔ توں کوئی بوتل چاہ۔ نہیں، نہیں، اللہ تہاکوں ٹھیک با پھیری دا گھنٹہ کھن مرینے یار، وت ولدے روٹی کھا۔ نہیں، اللہ تہاکوں وسدا رکھے۔ نہیں، خیر ہووی، خیر ہووی۔ اللہ ٹھیک ݙیوے۔ اے جیاں مسلمان ہی ودن۔ ہاں، ودن۔ تساں ذالیں تاں گھر اچ کرکی کر سٹو ہا۔ بڑا میں رکھی پیاں، اتھاں میں لکا کے بے کٻاڑ کون چیندے، چور جو ہے ودے۔ تے میں تو کوئی خیال لڳا کہ اللہ ڈھیک ݙیوے، اللہ بچڑاں دی نہیں، کرے تے۔ اے شکر ہے، اے جیاں لوک ہن جو اللہ پاک اس دھرتی دا نظام چلائی پئے، بالکل۔ نیک لوک آلے ودے نہیں جان۔ شکر ہے اللہ ڈھیک ݙیوے، اللہ بہت تساں ذالیاں ݙٹھے۔ ہاں۔ کسر نہ او چھوڑیندیاں جݨاں دے برباد تھی۔ میں ہݨ کے کراں، میکوں جو پتہ کانا۔ چلو، نصیب دی ڳل۔ ہاں، مسلمان بندے ودے نا۔ پیالے گھنو۔ خدارا کسی کے ساتھ دھوکہ کرنے سے پہلے اپنے قبر کے بارے میں ضرور سوچیں۔ اگر ویڈیو اچھی لگے تو شیئر ضرور کریں۔ شکریہ۔